هلا هلا. مرة واحد تأخر عن الدوام، سأل المدير: ليش متأخر اليوم؟ قال له: كنت أحلم عندي ضيوف واستحيت أقوم من النوم وأخليهم بروحهم. بخيل فتح له محل حلويات، نزل إعلان في الجريدة مكتوب: مطلوب موظفين معهم سكري. الأستاذ قال للطالب: أنتم مصابيح المستقبل. الولد يطالع اللي جنبه وشاخ نايم، قال: أستاذ، اللمبة اللي جنبي بتبقى. اوقف اوقف اوقف، وين رايح؟ واحد بخيل راح للدكتور الاسنان يشتع سنه، قال له: بشكيت؟ الدكتور قال له: ذو الشغين. البخيل قال له: امطيك 5 بس رخيه.